مدرسہ تعلیم القرآن میناز بلیدہا مولوی قمر الدین سروکیا سر سوجی و گندو نندی دیوانے ہیرکنک بود آیتہا الندور میناز سلو چیب بیٹ کوش کچک و بلیدہ کرکشا ملا ہانی بلائیں کے ساسیا بہار زورت ملا ہاں تران کنان گشت کے یک زمانگی بودتک ملا ہانا امی گشک بودتک کے آچا مسیطہ محدود ببند چاگردی جیڑہاں گوں کار مبید آنی کار نماز و مسیطہ پہازگن امی پیما ملا چا مسیطہ دیم نبودتگن امی رنگا چاگردے اڑو جنجال گیش بوان بودتگن آہانی گشگت کے انوی دورا ملا مسیط و ممبران چا محدود نہ بند بلکہ چاگرد تہا یکجا بند تو جیڑہانی سرا چستو ہیر کنند آہان گوشت کے بلیدہ زامران و کوہنی و بنیادی جیڑا بجلی اسپتال وانگجا روڈ و آدگا جیڑا انگتا النہن ملا امی گپے سرا یک مشت بوتاں گوشتی کہ امی پیما ملا ہاں چاگردے گہتری واسطہ منشیات کمیٹی و بارڈر کمیٹی گوما یک مشتی و یک امکوپگیا گون بوتگاں امی وڑا ملا الکے جیڑہانی الکنگو دیما بند نشا انچین جیڑائی آہانی سرا ملا ہاں وتی روچ و شپ یک کتگن امی پیما ای کارہ دیمے برگے واسطہ نوکیں گام زورک بیت بزانت کے لہتیں روچا پیسر الندور بلیدہا ملانی گندو نندو یک جدی دیوانے ہیرکنک بود امی پیما گندو نندی دیوان دیما روان بود تو ای دیوان مینازا ایرکنک بود آہانی گشگت کے ایر سلسلہ دیما روان بیت آوکین شور و صلاح بابتا آوکین دیوانہ گڈی فیصلہ بیت